bye, ثلاثة. اے نبی پیارے نبی سنت تیری دنیا ہوگی اے نبی پیارے نبی سنت تیری دنیا ہوگی تیری شفاعت کی ہوا اے رحمت للعالمین اے نبی پیارے نبی سنت تیری دنیا ہوگی. اب سوچتے رہو آرام سے. اے نبی پیارے نبی سنت تیری دنیا ہوگی اے نبی پیارے نبی سنت تیری دنیا ہوگی تیری شفاعت کی ہوا اے رحمت للعالمین نبی پیارے نبی سنت تیری دنیا ہوگی. تیرے در پر تیرے در پر آئے 14 فروری ٹھہرا ان ڈالیوں کی جان کیا ایک نظر عربیوں اے نبی پیارے نبی سنت تیری دنیا ہوگی. اے نبی پیارے نبی سنت تیری دنیا ہوگی تیری شفاعت کی ہوا اے رحمت للعالمین اے نبی پیارے نبی سنت تیری دنیا ہوگی تیری جالوں کی شان ایک نظر ہم پر بھی ہو اے نبی پیارے نبی سنت تیری دنیا ہوگی.